السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے بلوچی باتے۔ مرچی ما گپ کنیں شاہجان داؤدی ءِ یک کسانیں ویڈیو کلپ ءِ باروا کہ اے کلپ ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا پیش داراں۔ مئے نیمگا ہر وہدا کہ محفل بنت گڑا گشندہ ءِ دلبڈی ءِ واسطہ یا کہ دیوان ءِ مردمانا گشندہ ءِ گانا باز دوست بیت، گڑا آ مردم گشندہ ءِ سرا زرشانی کننتیں۔ بلے شاہجان داؤدی ءِ اے ویڈیو کلپ ءِ توکا کمو الگ گندگا کیت۔ ہچ سمجھا نیت کہ سنگت زرشانی پہ وتی وشی کنگا ایں یا پہ زور، یا کہ وتی زرانی بازی ءِ غصہ شاہجان ءِ سرا کشگا انت۔ او توکا بزگ شاہجان حیران انت کہ منی سرا زرشانی بوگا انت یا کہ من جنگ بوگا اوں۔ کلپ ءِ چارگا چہ ساری من وتی سبسکرائبر ءِ کمنٹ ءِ بارا گپ کناں۔ منی سبسکرائبر عرفان فرقانی ءَ منی یک ویڈیو سرا کمنٹ کتگ کہ شاہجان و عارف چہ مکران ءَ چہ ڈن یک محفلے کنگ ءِ واسطہ چنچو زر گرنتیں۔ عرفان جان، منا اے چیزے علم نیستیں اور آں من سوچتگ کہ بلوچ گشندہانی بایوگرافی ءِ سرا ویڈیو سیریز جوڑ کناں، بلے کمو پٹ و پولا چہ رند۔ اگا شما کسی ءَ را سرپدی استیں، کمنٹ کت کنے۔ بیائے اے ویڈیو کلپ ءَ چارنیں۔ ہمے پروگرام ماتی۔ شما اے ویڈیو بارا چی گوشے، وتی ہیالاں کمنٹ باکس ءَ بوشے، ویڈیو لائک و شیئر بکنے، مئے چینل ءَ سبسکرائب بکنے، وتی ہیالا بدارے، اللہ ءِ میارے۔